السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع دل جي گهراين سان عيد مبارڪ دين اسلام ۽ ايمان وارن ۽ سڀني مسلمان ڀائرن کي دل جي گهراين سان عيد مبارڪ عزيزن دوستن ۽ استادن کي دل جي گهراين سان عيد مبارڪ دين اسلام ايمان وارن سڀني مسلمان ڀائرن کي دل جي گهراين سان عيد مبارڪ عزيزن دوستن استادن کي دل جي گهراين سان عيد مبارڪ خبر ناهي ان شخص کي هي ڪهڙو هنر اچي ٿو رات ٿيندي آهي اکين ۾ اچي ٿو خبر ناهي ان شخص کي هي ڪهڙو هنر اچي ٿو رات ٿيندي آهي اکين ۾ اچي ٿو عيد جي پرمسرت خوشيء جي موقعي تي دل جي گهراين سان عيد مبارڪ دين اسلام ۽ ايمان وارن سڀني مسلمانن ڀائرن کي دل جي گهراين سان عيد مبارڪ عزيزن، دوستن ۽ استادن کي دل جي گهراين سان عيد مبارڪ. پرخلوص ماڻهو جيڪي اسان جي ڪاميابين ۾ خوش ۽ ناڪامين ۾ خفا ٿيندا آهن. پرخلوص ماڻهو جيڪي اسان جي ڪاميابين ۾ خوش ۽ ناڪامين ۾ خفا ٿيندا آهن. اهڙن ماڻهن جي بي انتها قدر ڪرڻ گهرجي. پرين پيار وارن کي دل جي گهراين سان عيد مبارڪ. دين اسلام ۽ ايمان وارن سڀني مسلمان ڀائرن کي دل جي گهراين سان عيد مبارڪ. عزيزن، دوستن ۽ استادن کي دل جي گهراين سان عيد مبارڪ. انهن کي ڪهڙي ڪهڙي به قيمت تي ڪاوڙائڻ نه گهرجي، ڇو ته اهڙا ماڻهو انمول ٿيندا آهن. انهن کي ڪهڙي به قيمت تي ڪاوڙائڻ نه گهرجي، ڇو ته اهڙا ماڻهو انمول ٿيندا آهن، جيڪي قسمت وارن کي ملندا آهن. اهڙن خوش نصيب وارن کي دل جي گهراين سان عيد مبارڪ. دين اسلام ۽ ايمان وارن سڀني مسلمان ڀائرن کي دل جي گهراين سان عيد مبارڪ عزيزن دوستن ۽ استادن کي دل جي گهراين سان عيد مبارڪ اميد سان مقرر حد تائين سهپ جا سج اڀرندا، هڪ ٻئي لاء احترام واري روايت برقرار رکندا. اميد سان مقرر حد تائين سهپ جا سج اڀرندا، هڪ ٻئي لاء احترام واري روايت برقرار رکندا. توهان تي خوشي سجندي آهي، توهان مسڪرائيندا رهو، عيد جي خوشيء ۾ کلندڙ سرها دل جي گهراين سان عيد مبارڪ. دين اسلام ايمان وارن جي دين اسلام ۽ ايمان وارن سڀني مسلمان ڀائرن کي دل جي گهراين سان عيد مبارڪ. عزيزن، دوستن ۽ استادن کي دل جي گهراين سان عيد مبارڪ.